كنطلب منكم اللي مازال عنده الميكرو مفتوح يسدوا الله يخليكم الى حين. اذا تتشرف المجموعه المدرسيه ايتال بلقاء معكم بعد هذا الاستثناء الحياتي لحل بالعالم من خلال هذا اللقاء عن بعد اللي نتحاولوا انه يكون لقاء تفاعليا مع الاستاذه المحترمه السيده فدوى القابسي التي اشكرها باسمكم على تفضلها بالمشاركه معنا في هذا اللقاء التفاعلي. كما هو معلوم مرت الإنسانية بشكل عام بفترة عصيبة وما زالت كذلك، لأن هذه الجائحة أثرت في الحياة اليومية للكبار مثل ما أثرت في الحياة اليومية للصغار. أعتقد أن الأثر الذي يحس به الصغير الطفل الحدث وعلى خلاف ما نعتقد أعمق بكثير مما نحس به نحن الراشدون. هذا هنا الأستاذة فدوى القابسي الخبيرة في التواصل والتي تساهم بشكل منتظم في تنشيط مجموعة من اللقاءات سواء داخل باريس أو خارجها. أستاذة فدوى القابسي أقدم لكم نبذة صغيرة من حياتها. هي خريجة مدرسة علوم الإعلام بالرباط، ثم انتقلت مباشرة بعد ذلك إلى باريس في فرنسا ونالت مجموعة من الشواهد. اشتغلت كمسؤولة على جناح الماركتينغ الرقمي، ثم بعد ذلك تقلدت مجموعة من المناصب في دولة الإمارات العربية وتحديدا في مدينة دبي قبل أن ترجع إلى فرنسا وتعاود الاشتغال في بالي دي كونغري دو باريس كمسؤولة على التواصل. الأستاذة فدوى القابسي كذلك لها مجموعة من الإسهامات المكتوبة في مجالات متعددة، ولكن ما تعرف به إسهاماتها في راديو أوردون وراديو سولي وراديو مونتي كارلو، وكذلك في راديو ميدي آن بشكل منتظم كل سبت صباحا على الساعة 10. الأستاذة فدوى القابسي كذلك لها سمات كثيرة في مجال التواصل، سواء التواصل الرقمي أو التواصل العادي، حيث أنها من الكوتش القلائل الذين يصاحبون الطلبة حينما يخطون الرحال بباريس أو حينما يريدون أن يبحثوا عن عمل داخل أو خارج فرنسا. اختارينا لهذه الجلسة هذه المتواضعة أننا نهضروا شوية بالعربية البسيطة، لأن احنا ان بوبليك اللي هو هيتيروجين، ولأن ليبيسونتر ديال هذا اللقاء هذا هو الطفل الحدث الصغير الذي أكره بهذا المفهوم على أن يعيش حياة يومية غير تلك التي اعتاد أن يعيشها داخل المنزل وخارج المنزل، في المدرسة، في الزقاق إلى آخره. إذن من هذا المنطلق هذا قلت بأن غادي نكونوا
بساط، غادي نكونوا نشتغلوا بلغه بسيطه غير معقده، ولكن هذا لا يعني بان السيده التي استدعيناها لهذا اللقاء يمكنها ان تشتغل معكم باللغه الفرنسيه، وانا اعرف ان منكم من يتحدث باللغه الفرنسيه او حتى باللغه الانجليزيه، ماشي مشكل. دونك الان اللقاء يتمحور حول مفهومين اساسيين. المفهوم الاول هو لا كونسونطراسيون، كيفاش نخليو هاد لا كونسونطراسيون تكون مريحه وتكون عندها مردود. يعني انتم لاحظتوا بان عندنا مجموعه من ديال لي زيكو من عندكم اللي كيقولوا لنا بان الحياه اليوميه داخل المنازل اصبحت حياه مغايره لتلك التي اعتدنا ان نعيشها. ولكن فجائيه هذا الحدث جاء اولا من الجائحه التي عشناها ونعيشها الان، وكذلك من عدم استعمال الادوات التقنيه بالشكل الذي استعملناه في هذه الايام، وهذا ما طرح مجموعه من الصعوبات بالنسبه للوالدين، واصبحوا يحسون بان هناك وزن اخر زائد على الوزاره التي يعيشونها في حياتهم. ما غاديش نطول عليكم في هذا الموضوع هذا باش غادي تكون استفاده، فقط اعيد الكره اللي باقي ما سدش الميكرو لكم، واقترح عليكم ان يستغرق هذا اللقاء هذا حوالي ساعه من الزمن. اظن انها كافيه بالنسبه لنا. من هذا المنطلق غادي نطرح سؤال بعد ان نرحب باسمكم، نرحب بالاستاذه فدوى القرسي. السؤال كيتبادر للذهن الاول، درنا سو كونسونطري. ما الذي نعنيه بالتركيز؟ يعني اولا ماذا نفهم نحن كاباء امهات، ماذا نفهم اولا من التركيز باش يمكننا اذا فهمنا المفهوم بحذافيره يمكننا نتعاملوا معه بسلاسه من بعد حينما نتعامل مع الاطفال. شكرا لكم. كلمه للاستاذه فدوى. شكرا ماري. تحية مني لكم، تحية تقدير لكم على هذه المبادرة الطيبة، والتحية لجميع الطاقم التربوي والتعليمي الظاهر على مجموعة أيفال. شكرا للآباء والأمهات اللي حاضرين معنا، وشكرا على النبذة اللي عطيتيها ليا. فعلا أنا كان تخصص ديالي الأول هو الاتصال والتواصل، ومن بعد تخصصت في الكوتشنج يعني أو لاكومبانيمون ديال الاشخاص اللي باغيين ينتقلوا لواحد المستوى اخر لحياتهم سواء العمليه او الشخصيه. موضوعنا اليوم هو التركيز. لو ويبينار اللي تابلي سو كونسونطري بور ميو ابروندر. علاش؟ لان التركيز هو اللبنه الاولى للتفوق، للتعلم وللتفوق. وحنا كنعرفوا ان التفوق الدراسي هو الهاجس الاول ديال الاباء والامهات، وكذلك ديال الناس الساهرين على التعليم. باش نجاوب على السؤال ديالكم، غادي نقول بان التركيز هو التفكير المثبت حول واحد الموضوع معين. ما معنى ذلك؟ ببساطه معناه ان الانسان يوجه الانتباه ديالو الكامل نحو واحد الفكره معينه ولا انجاز معين ولا عمل معين ولا هدف معين. هذا التعريف هذا ساري المفعول على الصغار وعلى الكبار. يعني التركيز هو مهارة، هو قدرة دماغية. الخبر السعيد أنه هي قدرة يعني كتزاد معنا سي إيني، ولكن يمكننا نطوروها كما أنه إلا تغفلنا عليها يمكن أنها غادي تنقص، ولكن إلا اهتمينا بها وكاين طرق باش نطوروها فهي غادي تتطور وغادي تكون لنا أننا نحققوا ذاك التفوق الدراسي وكذلك التفوق في العمل ديالنا. اذا هو
توجيه الانتباه كامل حول واحد الموضوع معين واحد لمده زمنيه معينه دون الالتفات لهذوك المشتتات ولا الافكار الاخرى بناء على قرار شخصي ديال الشخص. اذا التركيز هو قرار شخصي، ان الانسان كيقرر انه يركز، فيمكن ديك الساعه يسلط يعني كل القدرات ديالو الدماغيه او الذهنيه على هذاك الموضوع المعين. نبغي نشير لواحد المساله، بما ان احنا كنتكلموا على التركيز الذهني عند الاطفال، لا باس اننا حنا نعرفوا شنو هو التركيز، ونعرفوا كذلك واش الاطفال ديالنا فاهمين ما معنى التركيز. فاش كنتوجهوا للطفل وكنقولوا له كونسونطر توا ولا ركز معايا، واش الطفل فاهم شنو المطلوب منه؟ فلهذا نحاولوا نبسطوا الامر ونشرحوا للطفل شنو هو المطلوب منه بلا ما نستعملوا كلمات اللي يمكن هي صعيبه عليه او ما كيفهمهاش حسب طبعا العمر ديال الطفل. كذلك جدير الامر اننا نفرقوا بين التركيز وبين النسيان. كاين اطفال ما كيركزوش وكاين اطفال كينساو. باش نعرفوا واش الطفل ديالنا ما مركزش او لا ناسي، نقدروا نقوموا بواحد العمليه بسيطه اللي هي انه مثلا نطلبوا منه شيئا ما. فاش غنطلبوا داك الشيء قبل ما يمشي يقوم بداك العمل اللي طلبناه منه، كأن يكون غير يجيب لكم كاس الماء، نسولو نقولوا سمعت عرفت شنو غدير؟ الا الطفل كانت الاجابه ديالو بالايجاب معناه انه سمع، فإلا مشى ورجع وما قامش بداك العمل معناه انه ما كانش مركز، او عفوا معناه انه نسى. اما الا قال لكم لا ما عرفتش معناه انه ما كانش مركز في الوقت اللي طلبتوا منه. اذا نديروا الفرق بين التركيز والنسيان. شكرا استاذه فلوى. دونك بدايه نحن نعلم بان العمليه كلها نسير بذلك نقوم بها وسط فضاء نستعملها عادة للمراجعة الليلية. أذكركم كذلك بأننا نتحدث عن أطفال تتراوح أعمارهم بين 6 و 11 12 سنة. نذكر أنفسنا أيضا بأننا أمام تواصل. S'il vous plaît, Madame Attaf, le micro. Madame Attaf, s'il vous plaît. Le micro, s'il vous plaît. Vous pouvez couper le micro, Madame Attaf. Oui, d'accord. Merci. Donc, إذا قلنا أن هذو الأطفال من 6 إلى 11 12 سنة أنهم يرنون إلى الألفة مع الفضاء الذي يعيشون فيه، وهذا الفضاء مخالف تماما على الفضاء اللي في القسم، وفضاء كذلك يجدون أنفسهم وجها لوجه أمام أمهاتهم وآبائهم. أصبح الدور في هذه الحالة دور المعلم يقوم به الأب أو الأم أو هما معا. أصبح الضغط التكنولوجي مع المشاكل التي تفرزها هذه الضغوطات من انقطاع في التيار إلى آخره، ومن عدم استئناسنا مع هذه العمليات كلها تفرض ذاتها علينا. أصبحنا أمام مشاكل لا قبل لنا بها. إذا من هذا المنطلق الحديث عن التركيز يستدعي حديثا آخر كما تعلمون، والحديث عن الصعوبات التي تعتبر هذه العملية. فهذه الصعوبات التي أطلب من الأستاذة أن تفصل فيها الحديث، خصوصا وأننا نعرف بأن التلميذ مطالب ببرنامج بمقرر دراسي، وهذا المقرر الدراسي هو مطالب بإنجازه كليا، مثلما أن الأستاذ مطالب بإنجاز هذا العمل، ولكن حضور الوالدين ضروري في هذه الحالة. تفضل أستاذ.
اول شيء لازم نعرفوه هو ان قدره الطفل على التركيز في هذه الفتره العمريه اللي احنا كنتحدثوا عليها لا تفوق 10 دقائق. لا تفوق 10 دقائق. اصلا الانسان الراشد يعني قدرته على التركيز المطلق على شيء واحد المعدل ديالها هو 23 دقيقه حسب الابحاث العلميه. طبعا الى جات شي حاجه وشتت الانتباه، ولو ان هذاك الشيء اللي شتت الانتباه لم يستغرق الا بعض الثواني، فالانسان باش يرجع للتركيز كيلزمو 10 دقائق اخرى او 20 دقيقه اخرى في بعض الاحيان. فلهذا فاش نكونوا مع الطفل ديالنا ما يمكنش نطلبوا منه انه يركز لمده ساعات طويله، مع العلم انه عنده واجبات، بل وعنده دروس. حاليا عنده دروس كيقوم بها في البيت جراء الحجر الصحي. تغير له المكان، تغير له الزمان، تغيروا بزاف الاشياء اللي كانوا كيشكلوا بالنسبه لذاك الطفل دي غوبير. ففعلا خاصنا نواكبوا هذا التغيير هذا، وخاصنا نحاولوا نساعدوا الطفل ديالنا باش حتى هو يواكب التغيير، لان الطفل ماشي بحال الراشد، هو ما فاهمش شنو واقع، كيسمع بانه كاين فيروس، كاين حجر صحي الى غير ذلك، ولكن خاصنا ناخذ الوقت اللي نشرحوا له فيه كل هذه الاشياء ونحضروه نفسيا انه طريقه العمل، طريقه الدراسه غادي تتغير. طيب الاباء والامهات ما غيمكن لهمش يعني يغيروا المنظومه التعليميه ولا جوده التعليم ولا المنهجيه التربويه المتبعه، ولكن بافكار بسيطه يمكن لهم يساعدوا الاطفال ديالهم. وباش نطرقوا لهذه الافكار فعلا استاذ لازم نشرحوا شنو هما الصعوبات اللي كيتعرض لها الطفل والتي تحول دون التركيز ديالو. غادي نهضر من الصعوبات العامه والصعوبات الخاصه. اول شيء لازم نتاكدوا بان الطفل ما عندوش مشاكل صحيه او عضويه، لان قله التركيز او انعدام التركيز كتقدر تكون متعلقه مثلا بنقص في حاسه البصر او بنقص في حاسه السمع. بعض الاحيان الطفل كيكون عنده مشكل ديال السمع او البصر، فما كيشوفش لا كونسيني اللي مطلوبه منه، ما كيقدرش يقراها ولا ما كيسمعش. فخصنا نتاكدوا بان الطفل ديالنا ما عندوش هذا المشكل. يقدر يكون مشكل ديال الانيميا او نقص في الحديد، فخصنا نتاكدوا بان الطفل ديالنا كذلك ما عندوش هذا المشكل هذا ديال النقص في الحديد، لان الحديد كيمد الدماغ بالماده الرماديه، كيخلي الدماغ يشتغل اكثر، وبالتالي كيساعدوا على التركيز وعلى لا ميموريزاسيون، على يعني كيساعد الذاكره انها تقوم بالعمل ديالها. يقدر يكون كذلك مشاكل نفسيه وعصبيه. اذا المشاكل النفسيه تقدر تكون متعلقه بالتوتر. حنا كنعرفوا بان هذه الفتره هذه اللي عشناها منذ شهر مارس هي فتره عصيبه على الجميع، على الاباء والامهات وعلى حتى على الاطفال. فكاين فيها واحد النوع من التوتر اللي تزاد، التوتر اللي يعني متعلق بالخوف، متعلق بالهلع، متعلق بالمرض، متعلق بالخوف على الاشخاص اللي عزاز علينا الى غير ذلك. فهذا التوتر هذا يقدر ياثر على قدره الطفل على التركيز. كاين كذلك التوتر يقدر يكون نابع كذلك من مشاكل عائليه، لما العائله كتكون كتعرف مشاكل بين الاباء والامهات، يعني المشاكل الزوجيه، وكيكونوا الاطفال في وسط هذه المشاكل خصوصا في هذه الفتره ديال الحجر الصحي، فهذا كيأثر على نفسيه الطفل وكيأثر على قدرته على التركيز. كذلك كاين مشاكل نفسيه اللي متعلقه بالمشاكل التربويه، اللي هي فاش كان يعني كنربيو الطفل على اساس انه خاصو يكون بارفي، ما خصوش يخطا. فهذا كيخلي الطفل كيولي عنده واحد المشكل نفسي اللي كيتسمى الخوف من الفشل، فباش ما يفشلش فهو لا يقدم على الانجاز، ولذلك التركيز ديالو كيتاثر. وكاين مشاكل عصبيه اللي متعلقه بما يسمى بالهيبر اكتيفيتي او فرط الحركه، فرط الانتباه. هذا مشكل عصبي. وكاين مشكل عصبي اخر اللي هو لا دوونس، يعني الاطفال اللي كيكونوا سوردوي، فكيكونوا عندهم واحد النوع من الملل من الدروس او من التمارين اذا كانت المستوى ديالها لا يتوافق مع المستوى يعني الذكاء ديالو، فكيمل بسرعه وبالتالي ما كيركزش. وفي غالب الاحيان كنلقاو الاطفال اللي عندهم هاد لا دوانس او لا كي سون سوردوي ويعني ils n'ont pas été identifiés، كنلقاو بان عندهم نقط ليست بالجيده في المدرسه، لانهم كيملوا وما كيبذلوش اي مجهود لا في التركيز ولا في التعلم. فاولا وقبل كل شيء نشوفوا
واش وحده من هاد الصعوبات هذه كيعاني منها الطفل ديالنا. هذه بشكل يعني عام. بشكل خاص الطفل خاصو يكون كما قلنا فاهم شنو المطلوب منه، يعني يفهم فاش كنقولوا له بانه خصو يركز، يفهم شنو كنقصدوا بها، ويفهم كذلك لا كونسيني ديال التمرين، لانه الا ما فهمش ما يقدرش يركز وما غيقدرش ينجز. الطفل خاصنا نكونوا يعني اتونتيف للنوم ديالو، لان ملي كيكون الطفل عنده مشاكل في النوم، حنا كنعرفوا بان الحجر الصحي دوزنا فيه شهر رمضان، وشهر رمضان العائلات كلها يعني عندها الفي ان ريتم ديكالي، فالاطفال كيتاثروا، كيبقاو ينعسوا معطلين، بعض الاحيان كيفيقوا بكري، بعض الاحيان كيفيقوا معطلين. فهاد النوم في اوقات غير منتظمه وقله النوم كتاثر على قدره الطفل على التركيز. كاين كذلك من بين الصعوبات اللي كتواجه الاطفال في هذا الاطار هذا الضوضاء، سميتو يعني لو بروي. الا كان مثلا الطفل كيشتغل في واحد المكان ماشي هادئ، فهذا كيأثر له على التركيز ديالو. الا كان هو كيشتغل ومثلا الاخ الاصغر ولا الاخت الصغرى كتلعب ولا شاعله التلفازه ولا كتلعب في دي جو فيديو، ولا مثلا الاب كيتكلم يعني ولا الام كتكلم في الهاتف بواحد الصوت مرتفع الى غير ذلك، فهادو اشياء اللي كيأثروا على التركيز ديال الطفل، خصوصا انه كيف ما قلنا سابقا الطفل ما يقدرش يركز اكثر من 10 دقائق في هذا العمر بين 6 الى 11 12 سنه. فبالتالي خصنا نحترموا ذاك الوقت اللي الطفل يكون فيه الواجبات ديالو، على اساس اننا نوفروا له المكان المناسب، المكان اللي يكون هادئ، المكان اللي يكون مرتب، المكان اللي يكون نظيف وفيه اضاءه جيده ويكون مهوى، باش الطفل يقدر يعني نساعدوه انه يستغل ديك المهاره ديالو، ديك القدره ديالو على التركيز. وشيء اخير اللي هو سي ان فليو دو سيكل، اللي هو استعمال الشاشات بما في ذلك الاجهزه الالكترونيه، يعني لي زايباد، لي تابلت، لي تليفون الى غير ذلك. في الفتره ديال الحجر الصحي الاطفال مضطرين يستعملوا هذه الاجهزه هذه باش يكون عندهم اتصال بالمدرسه، لكن الابحاث العلميه كتقول بان الطفل في هذا السن هذا اللي كيتعرض للشاشات او اللي كيستهلك الشاشات لاكثر من ساعتين او 3 ساعات في اليوم على حسب الطفل، يعني واش كنتكلموا على الطفل ديال 6 سنوات او الطفل ديال 11 سنه، فهو كيكون معرض اكثر لضياع الانتباه ديالو وتشتت الانتباه ديالو. فبما اننا حنا مضطرين اننا نحطوا اطفالنا امام الشاشات باش يقراو في هذه الوضعيه يعني اللي هي بارتيكولير ديال الحجر الصحي، فنحاولوا نقصوا الوقت اللي كيقضيه امام الشاشات من اجل اللعب بجو فيديو الى غير ذلك. احسن مثال يمكن لي نعطيه لكم في هذا الاطار هذا هو ستيف جوبز. ستيف جوبز اللي هو اللي اخترع الايباد والايفون الى غير ذلك، يعني هو كان الرئيس ديال ابل، ما عمره ولا عطى اي شاشه للاطفال ديالو قبل سن العشر سنوات. فهذا معناه انه ماشي حيت متوفرين هذه الاجهزه وماشي حيت يعني صافي اون بيبيسيتور غراتويت لان كنحطوا الطفل قدام الشاشه فكنضمنوا بانه غادي يكون يعني في الهدوء الى غير ذلك باش حنا نقوموا بالاشغال ديالنا. هذا ماشي يعني سو ني با ان بون بريتكست باش نخليو اطفالنا لساعات طويله امام الشاشات، لان هذا كيأثر على التركيز ديالهم وكيأثر حتى عليهم في لاجادولت. يعني الابحاث بينت اشياء عديده بما فيها لي زاديكسيون، بما فيها يعني كيكونوا عرضه اكثر لامراض الاكتئاب الى غير ذلك. فاحنا نحيدوا علينا هذه المشاكل وهذه الاخطار هذه كامله باننا نقصوا الوقت ديال لا كونسوماسيون ديال استهلاك الشاشات من طرف الطفل. شكرا استاذه فدوى. اذا هي مجموعه من العناصر يمكن تحتاج الى مزيد من التفصيل، ولكن ليس فيها فقط ما فيهاش فقط نهضروا شويه بالدارجه، ما فيهاش فقط ذاك الوجه القاتم، كذلك في واحد الوعي خاص من طرف الوالدين ومن طرف الابناء وحتى اهلهم كذلك بالوضعيات الجديده. هذه الوضعيات الجديده لم نكن نالفها، وهي وضعيات اصبحنا نعيش في خضمها، نزلت علينا نزول القدر على الانسان، فاذا يجب ان نتعامل معها كما هي. ولكن مع ذلك نقول اطار لونجاجمون، هذاك الالتزام
ديال العناصر كلها، لان هذه عمليه تعليميه. جميع العناصر اللي كلها عندها واحد البيسونتر اللي كتشتغل من اجله هو الطفل. وهذا الطفل هذا اولى الاولويات ديالو حنا كنعرفوا هو اللعب، هو لي ديستراكسيون اللي هضرت عليها الاستاذ، لي ديستراكسيون في لو كوتي ريلاسيونيل ديالو بسيشيك اي مونتال مع ماشي مع اوتروي، ولكن مع لي زوتروي اللي كيقدم له التلفزيون، اللي كيقدم له الايباد، اللي كيقدم له التليفون، اشياء من هذا القبيل. هذه لابد ان نستحضر هذه المعطيات هذه برمتها. نزيدوا نستحضروا واحد المعطى اساسي، هو ان الطفل نون سولمون الي كونفيني بحال الكبار، ولكن هو يلاه دابا عنده الذكاء الحركي الحسي، مازال ما عندوش القدره ديال تجريد مجموعه ديال المفاهيم ويفهم موقعه من الاعراب في هذا العالم هذا الذي يتحول بسرعه وبشكل مفاجئ. هذه اشياء ضروري خصنا نستحضروها حنا كاباء، لان شحال ما استحضرنا هذه المعطيات هذه شحال ما اون فا اليجي امباكت ديال امباكت نيجاتيف ديال هذه العمليه هذه. دونك فوالا. الان انا بحكم التجربه اللي عندي معكم وبكم، لان تجربتنا حنا نتقاسمها من موقعي كفاعل تربوي تدبيري، من موقعكم انتم كامهات واباء، من موقع الاستاذه والاستاذ كمعلم ونحن نفتخر بان كنقولوا المعلم الذي يعلم. اعتذر سي مسيو قربيجه، سي قربيجه من فضلكم غير هذاك لو بارطاج خليك وقفوا. ميرسي بوكو. دونك قلت من موقعنا كاملين حنا هذا الثلاثي اللي في وسطنا هاد الوليدات او هاد البنيه هذه، خصنا نوعاو بان كاينين ضغوطات، وهاد الضغوطات شحال ما بعدناها من لو سونتر شحال ما غادي نكونوا ربحنا في العمليه التعليميه، لان حنا بزاف كنقراو برنامج عنده بداياته وعنده نهاياته، كنقراو برنامج اللي فيه صعوبات، وكنقراو برنامج اللي هاد الصعوبات ولات مزدوجه، لان ولاو لي بارون كيقراو في الدار وكيفهموا قبل ما يقراو ولاو كيفهموا الى اخره. فاذا هذه الاشياء كلها خصنا نستحضروها باش نتعاملوا مع الضغط، لا بريسيون ديال التعلم داخل المنزل، اللي كتجينيري كما قالت الاستاذه كتجينيري مجموعه ديال الافرازات ولا هذا ستريس، لان الانسان هو ستريسي ديجا بالكونفينمون وستريسي بلوبليغاسيون انه ياكومباني ولده او بنته في الدروس، وفي بعض الاحيان حنا ما كنفهموش مزيان هذيك الدروس. لكن مع هذا ولكن كاين واحد الوجه مشرق خصنا نستحضروه ونطرحوا حوله التساؤل ونطلبوا من الاستاذه تفصل فيه شي شويه. هذا الوجه المشرق هو وي كاين البريسيون، كاين ضغط داخل المنزل، كاين ضغط ديال لي بارون، كاين ضغط ديال البرنامج، كاين ضغط ديال المعلم انا اتباهى بالحديث عن المعلم وليس الاستاذ. وكنقولوا بان هادشي بزاف، لا ماشي بزاف، حنا اون سادارت، لان كاين واحد لو برانسيب اللي كنطبقوا منه ديال لو برانسيب ينطبق علينا مثل ما ينطبق حتى على الوليد الصغار، ديال لاكوموداسيون اي لاسيميلاسيون. خصنا كيفاش نخليو الدري يحس براحه، كيفاش نخليو اللحظه ديال التدريس عن بعد هي لحظه تفاعليه حميميه، هي لونفون يولي يبغيها ما يوليش ينفر منها، والام والاب كذلك يوليو يديروها وهما مرتاحين وهما عارفين بان هي لحظه من اللحظات الحياتيه آنية زائله ليست ذات دوام. وشكرا. فعلا استاذ كيف ما تفضلت الاباء والامهات
كيعيشوا واحد المرحله ديال التوتر. ديجا اون طون نورمال يا بوكو دو ستريس، ولكن الشيء اللي جميل في القدرات الالهيه اللي اعطاها لنا الله سبحانه وتعالى، هو عندنا قدره التاقلم. عندنا قدره التاقلم وعندنا ذاك الذكاء العاطفي اللي كيخلينا نستغلوا هذه القدره ديالنا على التاقلم. فباش يكون هذاك الحجر الصحي والمذاكره يعني والاكومبانيمون دي زونفون في التعليم يكون لحظه كيف ما تفضلت، عجبتني الجمله غادي نكررها مفعمه بالحب. اول شيء خاص الاباء والامهات لما يحسوا براسهم بانهم متوترين، لا داعي انهم يقوموا بالواجبات مع ابنائهم، لا داعي، لان الاطفال سون كوم دي زيبونج، ils absorbent le stress ديال لي بارون، كيحسوا به، ولو ان الاب ولا الام يحاول ما يبينش، ولكن كيحسوا به في لي جيست، في لا كومونيكاسيون نون فيربال، في لا كومونيكاسيون دو كور، في لا كومونيكاسيون بار لا فوا، لانتوناسيون ديال الصوت ديال الاب ولا الام ما كيكونش نفسه اذا كان الاب ولا الام متوتر او لا اذا كان هذا. فلهذا اول نصيحه اللي ممكن لي نعطيها للاباء والامهات هو انه فاش تكونوا متوترين لا داعي انكم تشتغلوا مع الاطفال ديالكم، خذوا واحد 5 دقائق 10 دقائق مارسوا فيها التنفس، عملوا اي شيء اللي كيساعدكم على الهدوء قبل ما تكونوا مع وليداتكم باش تساعدوهم. هذا اول شيء. ثاني شيء التربيه او التعليم ديال الطفل في هذا العمر في حد ذاته هو علاقه شراكه، يعني حجر صحي ولا ماشي حجر صحي، هو علاقه شراكه بين الاباء، يعني فيهم الاباء والامهات، وبين المنظومه التربويه يعني المعلم. فسيت اون كو ريسبونسابيلتي، هي مسؤوليه مشتركه، وحنا كنعرفوا بان الطفل لي ريفيرون ولا لي موديل ولا المثل الاعلى ديالو في هذا العمر هذا هو من واحد الناحيه الاب والام ديالو، ومن ناحيه اخرى المعلم ديالو. ف يعني ما نقولوش بانه معليش ما نديروش معاهم الواجبات فاش غيرجعوا للمدرسه غادي يوليو يقراو، لا، نساعدوا وليداتنا لان حتى حنا عندنا مسؤوليه في تعليم وليداتنا، وعندنا مسؤوليه اكثر في اننا نعلموهم كيفاش يتعلموا. لهذا حنا كنخصو بالذكر اليوم التركيز هو من بين الاشياء اللي خصنا نعلموا وليداتنا عليها، ولكن خصنا نعلموهم في واحد الجو هادئ، وكيف ما قال الاستاذ جو مفعم بالحب. فما نكونوش متوترين لما نحبوا نشتغلوا معاهم، ولما نشتغلوا معاهم نحاولوا نبسطوا لو لونغاج ديالنا، لان الاشياء اللي كتبان لنا حنا سهله يمكن هما ما عندهمش سهله، يمكن هما عندهم صعيبه. فنبسطوا لو لونغاج ديالنا ونعطيو للطفل فرصه انه يرتكب الخطا. راه الخطا في حد ذاته ماشي خطا، الخطا هو فرصه للتعلم. كيف ما قال نيلسون مانديلا، انا لا افشل، بل انا اتعلم او انجح. فالخطا هو فرصه ان الطفل يتعلم. فاش يخطا الطفل ديالكم بينوا له بانه بالكلام بلي كومبورتمون بانه ما كاينش مشكل في الخطا ديالو، بل ساعدوه انه هو يكتشف الخطا ديالو هو يصلحه، وهكذا غادي تعطيوه، يعني بدل ما تعطيوه سمكه غتعلموه كيف يصطاد، غتعلموه كيفاش يستغل الخطا ديالو لصالحه وكيفاش يتعلم من الخطا ديالو. فما توقفوش على كل خطا، لان الا بقيتوا كتنتقدوا كل مره الطفل فاش غادي يرتكب فيها شي خطا، فانتم كتقتلوا هذيك لا موتيفاسيون ديال الطفل، وكتقتلوا فيه يعني حتى حريه الابداع، حريه التواصل، كتقتلوا فيه حريه التفكير. بزاف ديال الامور اللي كتموت في ذاك الطفل لما كيكون الاب ولا الام ولا المعلم كيركز على الخطا، بل ركزوا على النجاح، ركزوا على الاشياء اللي نجح فيها الطفل، ما تركزوش على الاشياء اللي خطا فيها. شيء اخر اللي ممكن ننصح به الاطفال الاباء عفوا باش يساعدوا اطفالهم، هو انهم يدخلوا المرح لديك لو مومون ديال الدراسه، يدخلوا له المرح. راه فاش كنكونوا نساعدوا وليداتنا على الواجبات المدرسيه ديالهم، لا باس اننا نقوموا بهذا الواجب هذا التربوي في واحد الجو من المرح، في واحد الجو من الفرح، في واحد الجو من الهدوء العاطفي. ما كنهضرش على الهدوء يعني الصوتي، ولكن الهدوء العاطفي، بمعنى انه اون ابرون دو فاسون لوديك لي زانفون. حنا فاش كنا صغار لا جينيراسيون ديالنا تعلمنا مثلا الرياضيات بالخشيبات وبالاقراص. هاد المساله في حد ذاتها راه عندها واحد السر عظيم، اننا ما تعلمناش غير بالستيلو والورقه. فمثلا انا الطفل ديالو عندي معاه مشكل في الرياضيات، لا
باس انني مثلا نقوم بلعبه اللي تخليه يحسب بلا ما يحس بانه كيقوم بذاك التمرين. مثلا نعطيكم اون استوس اللي انا بنفسي يعني شخصيا كنستعملها مع الاطفال ديالي. مثلا الاطفال ديالي كيعجبهم نديروا دي زاتولي دو كويزين، انهم يقوموا بطبخ بعض الاشياء. فاش كنكونوا نصاوبوا لا غوسيت كنحسبوا 125 غرام دو سكر، 100 غرام دو فارين الى غير ذلك. فكنبقى انا حاليا الابن ديالي في الاعدادي عنده 12 سنه، كنتكلموا مثلا على لي بورسونتاج، فكنديروا التمرين ديال لي بورسونتاج في اطار اون غوسيت، لان يلي غورمون دونك كنتبع الذوق ديالو. يلي غورمون كيبغي ياكل الحلويات، فكنخليه هو يصاوب هذوك الحلويات وانا معاه، وبالتالي كنخلقوا واحد الجو من المرح، وكنخلقوا واحد الجو لوديك اللي هو وكيتماشى طبعا مع الذوق ديالو، مع الميول ديالو، ومع الوقت اللي باغي يخصو لهذاك النشاط. فحاولوا تبتكروا حتى نتوما وتبدعوا واحد الانشطه اللي ممكن تساعدوا بها اطفالكم على التعلم بلا ما يكون هذاك لو سيستيم ميليتير ديال اوني اسي فوالا ونخدموا لو سيريو وما نضحكوش الى غير ذلك. كذلك الاطفال اللي مثلا عزيز عليهم الموسيقى يمكن لهم يحفظوا دروس التاريخ، الجغرافيا ولا المحفوظات ديالهم عن طريق الموسيقى. يعني مثلا انا الطفل ديالي عنده واحد الميول مع واحد الشخص، فنطلب منه يغني لي المحفوظه ديالو او يغني لي هذاك الدرس ديال التاريخ ولا الجغرافيا الى غير ذلك. الا كان الطفل كيحب الرسم مثلا وبغينا نعلموه لورتوغراف، فنخليوه يرسم هذوك لي لاتر، يرسمهم بالالوان، يرسمهم باشكال مختلفه الى غير ذلك. فنحاولوا ندخلوا لو كوتي لوديك للطفل، لان ما ننساوش بان الطفل لا ميسيون ديالو الاساسيه في هذا لاج هذا هو اللعب. فخصنا نحترموا كذلك هذا الجزء هذا، لان اللعب كيخليه يطور المهارات ديالو، لا موتريسيتي ولا ماتوريتي سيريبرال. فاحنا ما عندناش دابا امكانيه انهم يخرجوا وليداتنا يلعبوا على برا او يقوموا بالانشطه ديالهم الرياضيه والفنيه في لي كلوب الى غير ذلك، فنخلقوا لهم هذاك الجو في البيت. كذلك باش يكون جو جميل بين الاباء ووقت مميز بين الاباء والاطفال، خاص هذاك الوقت اللي كنخصوه للطفل باش نشتغلوا معاه على الدروس ديالو يكون وقت محدد. يعني ماشي فاش الاب الوقت يجي ويامبوزي على الطفل، لا، نحطوه في الجدول الزمني. طبعا الاباء والامهات ما عندهمش الشغل ديالهم، كيشتغلوا اترافير لو تيلي ترافاي. الامهات عندهم واجبات اخرى يعني كيقوموا بها في المنزل الى غير ذلك. فالوقت اللي غادي نخصصوه للطفل ديالنا خاصنا نخليه واحد الوقت مميز ننتظر في الجدول الزمني ديالنا. يعني حتى هو عنده كانه يعني واحد الشيء لازم نقوموا به، وحبذا لو يكون نفس الوقت يوميا. مثلا اذا كان نفس الوقت من 10 ل 12 مثلا كل يوم، خاصو يكون من 10 ل 12 كل يوم باش حتى الطفل يكون عنده دي روبير، ما يكونش ضايع في لي روبير. ماشي غير وقتاش ما مثلا الاب ولا الام كان عنده الوقت غادي يعيط للطفل ديالو باش يشتغل، يمكن الطفل ديالك كان مشغول في العالم ديالو في الخيال ديالو الى غير ذلك، فاكيد انه لا كونسونطراسيون ديالو غادي تكون قليله. اما الا حضرتوه سابقا انه كل يوم الساعه مثلا 10 ولا الساعه 11 غادي نبداو نشتغلوا، فالطفل كيكون عارف شنو خصو يدير، وبالتالي كيحضر نفسه نفسيا وذهنيا لهذاك النشاط. والمكافاه، ما تنساوش المكافاه والتشجيع المستمر. علاش؟ لانه فاش كتشجعوا الطفل ديالكم وفاش كتكافئوه كتحفزوه على العطاء، كتحفزوه على التعاون. لي نيروسيونس اكدوا لنا بانه المكافاه كتخلي الدماغ البشري كيفرز واحد الهرمون اللي هو لا دوبامين. هرمون الدوبامين اللي هو هرمون السعاده وهرمون لا موتيفاسيون. فلما كنكافئوا الطفل وكنشجعوه بكلمات جميله، المكافاه على فكره ماشي لازم تكون ماديه. المكافاه تقدر تكون مثلا 10 دقائق زايده ديال اللعب، تقدر تكون عناق ضمه، تقدر تكون اي شيء اللي هو في المتناول ديالكم، على اساس انكم ما تبالغوش في المكافآت باش ما يكونش التفوق الدراسي ولا الانجاز ديال الطفل رهين، لان اي شيء اذا تجاوز على حده كينقلب ضده. فلهذا ما نبالغوش، ولكن حبذا لو نستعملوا هذه الطريقه ديال المكافاه باش نخليو الدماغ ديال الطفل ديالنا يفرز الدوبامين. والدوبامين هو هرمون ديال التحفيز، سي هرمون دو موتيفاسيون. وشيء اخير اللي غادي يمكن ناكد عليه بشده الا وهو الاتصال البصري.
هذا كيقدر يبان لكم يعني ان ديتاي، شي حاجه اللي هي يعني ماشي مهمه بزاف، ولكن غادي نقارنوا بين الطفل لما كيكون كيتفرج مثلا رسوم متحركه او فيلم في التلفازه، والطفل لما كيكون يشتغل الواجبات ديالو. الطفل اللي كيكون حدا التلفازه لا كونسونطراسيون ديالو كلها كتكون على داكشي اللي كيشوفو في لاطيلي. علاش؟ لان هذاك العمليه اللي هو كيقوم بها كتحفز له الذاكره البصريه ديالو، كتحفز له الذاكره السمعيه ديالو، وكذلك كتفرز عنده بعض العواطف دي زيموسيون اللي كتخليه يتبع القصه الى غير ذلك. encore une fois je vais faire référence à des recherches les neurosciences اللي كيقولوا بان information plus émotion كتعطي ميموريزاسيون. يعني فاش كتعطي للطفل شي معلومه جديده وكتقرنها له بواحد، كتخليه يعني كتولد عنده واحد العاطفه بارتيكولير، كعاطفه مثلا كوم لو سسبانس، كوم لا جوا، كوم لا فيرتي، كوم لا ساتيسفاكسيون الى غير ذلك. فهذا كيخلي الدماغ يتذكر ويثبت هذيك المعلومه في الذاكره. اذا داكشي علاش انا جانسيست على المكافاه، جانسيست على لو كوتي لوديك، انكم تلعبوا مع وليداتكم حتى في اطار الواجبات المدرسيه. ولهذا الطفل ديالكم لما كيكون حدا التلفازه كيتفرج رسوم متحركه او فيلم، فهو كيكون متبع يعني ومركز بواحد الطريقه رائعه، وهذيك الطريقه ما كنقدروش نلقاوها في الوقت ديال الواجبات المدرسيه. فاحنا نحاولوا اون كري دو ليموسيون. الا استطعنا يعني بهذه النصائح وبالابداع ديالكم وبالخيال ديالكم انكم تخليوا هذيك الفتره اللي كدوزوها مع الطفل ديالكم في الواجبات المدرسيه فتره زوينه، فتره جميله، فتره تترك عنده انطباع نفسي جميل، فغتلقاه هو يعني مزروب فوقاش غادي يقضي داك الوقت معكم، لان داك الوقت راه وقت تواصل بيناتكم كاباء وامهات مع الاطفال ديالكم. فما تنساوش الاتصال البصري. يعني فاش تكلموا مع وليداتكم خليوهم يشوفوا فيكم في عينيكم باش تعرفوا حتى واش راهم معاكم ولا العقل ديالهم شارد في شيء اخر. الاتصال البصري والاتصال السمعي، وخلقوا ليموسيون باش تقدروا توصلوا وليداتكم انهم يحبوا هذاك الفتره اللي كتقضيوها معهم، وما تكونش بالنسبه لكم نتوما ثقل وبالنسبه لهم هما عقوبه. ميرسي كوتش فدوى. دونك لاحظتوا بان مداخل كثيره هذه اللي استمعنا لها متنوعه، ولذلك انا اعتقد بانه باش نحترموا الوقت الزمني اللي عندنا نعطيكم الكلمه بعد ان اشكر الاستاذه فدوى. نعطيكم الكلمه اللي عنده شي تدخل فليتقدم مشكور. اللي بغى يهضر يحيد الميكرو ويهضر، يحل الميكرو. اللي بغى يهضر حلوا الميكرو، اللي كيهضر ما كنسمعوش. سي بون. الا سمحت لي استاذ، كنشوف في لو تشات بعض المداخلات، يمكن ريثما الاباء اللي معنا يتقدموا باسئله، يمكن نجاوبوا على بعض الاسئله اللي طرحت في عبر تري بيان تري بيان تري بيان. الوغ كاين واحد ستيليست جيرلز كتقول لنا بان كثره المكافآت تعود الطفل على العطاء بالمقابل، وهذا شيء سيء فعلا. وهذا الشيء هو اللي قلنا بان الشيء اذا تجاوز عن حده انقلب الى ضده. لكن المكافاه بعض الاحيان كتحفز كيف ما قلت هذاك الهرمون ديال لا دوبامين. فلا باس اننا نكافئ وليداتنا على الاعمال الجيده. لماذا كنعاقبوهم لما ما كيقوموش بانجاز وما نكافئوهمش لما يقوموا بانجاز؟ فلا باس اننا نكافئهم، لكن ما يكونش كل واجب مدرسي عليه مكافاه طبعا، ماذا والا غيولي الطفل كيقارن الانجاز بالمكافاه، والا ما كانش المكافاه ما ينجزش وبالتالي ما يركزش. ففعلا واي شيء على اي حال ما لازمش نبالغوا فيه. سي اون كيسيون دو دوزاج، اون تروف ليكيليبر باش اننا نشجعوا الطفل ديالنا ونعطيو له الحب ونعطيو له الاعتراف كذلك، لان ديك المكافاه راه فيها اعتراف بالمجهود ديال الطفل، وهذا الشيء كيشجعه باش يعطي اكثر. شكرا للاستاذه فدوى. اذا كان شي حد بغى يتدخل مرحبا، لكن على اساس انكم تفتحوا الميكرو اولا. Oui, bonjour, c'est Omar.
Bonjour. C'est Madame Ouzizi. Madame Hind. Bonjour. Oui, bonjour, c'est Omar. Ça va, vous allez bien? Alhamdulillah, barakallah fik, c'est Omar. Merci beaucoup. Alors, tout d'abord, je peux intervenir, s'il vous plaît? J'ai une question. Merci beaucoup. Alors, je vous remercie, Madame Fdouad, tout d'abord pour votre intervention pertinente. On vous remercie infiniment pour ce temps consacré à nous et à nos enfants, bien sûr. Alors, je vais être courte. Ma question donc se focalise essentiellement sur si vous avez des astuces ou des activités à faire quotidiennement pour développer un peu donc la concentration auditive et non pas visuelle, parce que comme vous avez donc avec tous les gadgets qu'on est en train d'utiliser de nos jours avec le confinement et tout, donc le téléphone, WhatsApp, les tablettes et tout ça. Nos enfants, ils se focalisent le plus souvent sur l'image qu'à tout ce qui est auditif. Et moi personnellement, donc je parle de ma propre expérience avec mon enfant, avec lui. Donc, si je dois donner la consigne, je dois la répéter maintes fois, la faciliter, parfois l'écrire ou même la schématiser. Pour développer un peu donc sa concentration et je vois donc là que ça bloque un peu donc l'apprentissage en quelque sorte. Alors si vous avez des astuces ou des activités qu'on peut faire au quotidien, bon mon enfant il est âgé de 7 ans et demi, je sais que donc ça peut s'acquérir donc on a toujours le temps devant nous. Bon n'hésitez pas à nous éclairer sur ce point si c'est possible. Merci beaucoup. Omar. Je vous en prie, madame. Merci pour votre question. Cela m'amène à parler des différentes en fait, façons dont on appréhende la vie, nous, en tant qu'êtres humains. Nos 5 sens sont liés à nos sensations, à nos émotions et à notre mémoire. Et la majorité des gens, la majorité des êtres humains ont une mémoire visuelle. Donc, c'est tout à votre honneur de vouloir développer la mémoire auditive de votre enfant et ses capacités auditives. Pour cela, il n'y a pas mieux que la musique. Il n'y a pas mieux que la musique. Si par exemple votre enfant aime la musique, vous pouvez mettre un petit fond sonore, mais d'une musique douce pour favoriser l'apprentissage et pour favoriser la concentration. À 7 ans et demi, un enfant ne peut pas se concentrer plus de 10 minutes. Donc, si vous avez du mal à attirer sa concentration plus de 10 minutes, sachez que c'est normal. C'est juste que vous êtes en train de demander à votre enfant quelque chose qui dépasse sa capacité cérébrale. Vous voyez? Donc, ce que je peux vous proposer, c'est laisser à votre enfant la possibilité de jouer à la maison à des jeux qu'il aime, lui, tout en mettant un petit peu de musique. J'aurais pu vous conseiller des choses à faire à l'extérieur, par exemple jouer au foot, mais si vous avez un grand espace et vous pouvez le faire, vous pouvez à la limite pratiquer des activités comme ça, parce que l'idée, ce n'est pas de développer une mémoire auditive ou une mémoire visuelle, l'idée, c'est de permettre à l'enfant de sortir toute l'énergie qu'il a pour que, quand c'est le moment de se concentrer, qu'il puisse être présent à vous. Donc, je suis consciente que je ne suis pas en train de vous donner des choses à faire pour développer la mémoire auditive de votre enfant, mis à part de lui faire écouter de la musique, mais sachez qu'un enfant a besoin de bouger, a besoin de développer tous ses sens, les 5 sens. Donc, le visuel, l'auditif, le toucher, l'odorat et surtout, tout ce qui est émotionnel. Donc, si vous voulez aider votre enfant à se concentrer, développez tout ce qui est émotionnel chez lui. Parmi les activités qui favorisent la concentration, mais de façon très générale, et le jeu devient les échecs. À 7 ans et demi, votre enfant peut jouer aux échecs. Moi, je joue à ma fille, elle a 8 ans, aux échecs. Il peut le faire. C'est un jeu qui favorise la concentration et c'est un jeu qu'on peut faire à la maison. Parmi les autres jeux qu'on peut faire, c'est tout ce qui est mots croisés, sudoku, etc. Tous ces petits jeux où là, le mot caché, par exemple, ça développe la concentration, mais encore une fois, c'est la mémoire visuelle qui est sollicitée, mais c'est tout à fait normal parce que, comme je le disais, 80% des gens, ils ont une mémoire visuelle et ils ont un pilote automatique qui est visuel. C'est comme ça, nous sommes faits comme ça. Voilà. Merci, coach Edouard. Donc, j'attends encore une ou deux questions, s'il vous plaît. Je peux intervenir? Je peux intervenir? Oui, bien sûr, allez-y. Donc, c'est Rachid Marabet. C'est
c'est Rachid Mahar. Merci pour cette initiative. Et je vous remercie. Je remercie aussi coach pour les informations, aussi les recommandations qu'il nous a permis de connaître, surtout que nos enfants sont dans cette phase de confinement. Moi, je crois que ce que je veux poser ou donner un commentaire sur le développement cognitif de l'enfant dans cette situation de confinement. Je crois avec ces développements technologiques, utilisation uniquement de cette formation à distance, il y a risque de perte des capacités, surtout de rêve, de pensée, de mémorisation, etc. Donc l'enfant, il est tout le temps connecté à le besoin d'aller vers WhatsApp ou vers quelque chose pour apprendre, mais je crois qu'il y a un risque qu'il perd un petit peu ses développements cognitifs qu'il portait en fait à travers l'autre type, la formation classique, qui permet un petit peu de mieux penser. Je crois l'aspect image aussi se perd, l'aspect de développement de sa pensée, etc. Donc, est-ce que le coach peut un peu nous développer cet aspect de développement cognitif et comment le faire dans cette phase de confinement, développer un peu plus tout ce qui est cognitif, tout ce qui est réflexion, tout ce qui est pensée, tout ce qui est imagination chez l'enfant dans cette phase de confinement. Je vous remercie. Très bien, très bien. Merci, monsieur. Le développement cognitif de l'enfant, il est en train de se faire malgré le confinement. Ce que je disais tout à l'heure à propos des écrans et de l'usage des écrans, enfin plutôt de la surconsommation des écrans, c'est qu'aujourd'hui, dans le cas du confinement et de l'enseignement à distance, nous sommes bien obligés de laisser nos enfants face à des écrans pendant plusieurs heures parfois, selon la quantité des devoirs et la quantité de cours qu'ils ont. Mais l'idée, c'est de ne pas les laisser en dehors des exercices, en dehors des devoirs, en dehors des cours à distance, toujours les laisser face à un écran. C'est-à-dire que l'enfant va faire ses activités scolaires sur un écran. D'abord, il faut diviser, en fait, tous les devoirs, il faut les diviser. L'idée, c'est de ne pas laisser l'enfant pendant 2 heures d'affilée devant un écran sous prétexte qu'il est en train de faire ses devoirs. Parce que l'enfant, il ne peut pas se concentrer pendant 2 heures. D'ailleurs, vous le voyez dans les écoles, etc., chaque heure, il y a une récréation. Donc, il faut que vous aidiez votre enfant à faire des pauses. Vous lui demandez de faire des pauses. Par exemple, il a travaillé pendant 30 minutes ou il a fait un devoir ou deux, selon l'âge de votre enfant. Hein, s'il a 6 ans, 7 ans, c'est un devoir, une petite pause. La pause, elle peut être de 5 à 10 minutes. Et pendant cette pause, il ne doit pas aller sur un autre écran. On est bien d'accord. Pendant cette pause, vous pouvez lui demander de faire autre chose, de faire ce qu'il veut. Et laissez vos enfants vous ennuyer. Si vous voulez qu'ils développent leurs pensées, leurs rêves, qu'ils restent dans leur monde à imaginer, à innover, il faut les laisser s'ennuyer. Notre problème, les êtres humains du 21e siècle, c'est que nous avons tendance à ce que j'appelle à événementialiser notre temps. On a envie que notre emploi du temps soit le plus rempli possible et c'est comme ça qu'on croit qu'on a une place et une reconnaissance sociale. Et ce qu'on fait, c'est qu'on transfère ça sur nos enfants. Nos enfants, on a envie de les voir tout le temps en train de faire quelque chose. Ne rien faire, ça favorise le développement cognitif de l'enfant. Ça favorise son imagination, le développement de sa pensée. Donc, faites vos devoirs avec vos enfants, mais divisez-les. Faites des pauses toutes les 5-10 minutes et ne dépassez pas 2 heures en fait sur un écran en train de faire les devoirs, même avec les pauses. Même si vous répartissez les devoirs, ne passez pas plus de 2 heures. Faites une grande pause de déjeuner par exemple, ou une grande pause où, je ne sais pas, voilà, les gens qui ont des jardins pour sortir dans votre jardin, etc. Les gens qui n'en ont pas, ça peut être juste se poser devant la fenêtre, laisser juste l'enfant s'allonger sur son lit et rêver. Permettez à vos enfants de ne rien faire. C'est ça qui va favoriser leur développement cognitif. Et puis, créer des jeux. Créer des jeux. Les enfants, ils s'ennuient parce qu'ils ont déjà utilisé tous leurs jeux. Et puis, on connaît nos enfants quand ils ont des jeux à
la maison, généralement, ça ne les intéresse plus. Du moment où ils ont joué avec une ou deux fois, favoriser qu'ils créent d'autres jeux. Même si c'est des jeux complètement simplistes, mais c'est dans la simplicité que l'enfant il développe en fait, sa capacité à innover, sa capacité à rêver, sa capacité à imaginer, sa capacité à faire. Donc, laissez la pensée se développer aussi avec des petites choses manuelles qui sont toutes belles. Autre chose, la lecture. N'oubliez pas la lecture. La lecture est quelque chose de très important pour favoriser la concentration et le développement cognitif. Permettez à vos enfants de lire, justement. Et d'ailleurs, je vais vous donner une astuce pour voir la capacité de concentration de votre enfant. Par exemple, s'il est en train de lire, prenez un petit chronomètre et chronométrez le temps qu'il passe dans la lecture sans lever la tête et sans être absorbé par un bruit ou un jeu vidéo, etc. Là, vous allez pouvoir comprendre la capacité de votre enfant à se concentrer et puis vous allez adapter le temps du travail à ce moment-là. Mais voilà, pour revenir à votre question, monsieur, la lecture, elle développe, elle aide l'enfant dans son développement cognitif. Elle l'aide à rêver, elle l'aide à voyager. Donc, il n'y a pas que les écrans, malgré notre confinement et le fait qu'on soit cloîtré entre quatre murs. Et d'ailleurs, tout le monde vit le confinement comme il peut, selon si on a des grands espaces ou des petits espaces. Mais cela ne veut pas en fait dire que l'enfant il est privé de toutes les activités, il n'a que les écrans devant lui. Au contraire, il faut encourager vos enfants à ne pas développer cette addiction aux écrans quand le confinement sera levé. Ça d'un côté. De l'autre côté, les écrans, quelque part, on est bien obligé de les laisser aussi un petit peu jouer sur des jeux vidéo parce que voilà, tout le monde fait ça et parce que c'est dans les temps modernes et l'enfant, si on le prive alors que tous les copains font la même chose, bah, il va se sentir un petit peu, il va se sous-estimer quelque part vis-à-vis de ses camarades, mais limitez le temps d'exposition aux écrans, laissez votre enfant s'ennuyer, privilégiez la lecture et privilégiez toute innovation, toute création manuelle aussi simple qu'elle puisse vous paraître. Elle est très importante pour l'enfant et elle l'aide à son développement cognitif et à développer aussi sa pensée et sa capacité de création, enfin sa créativité tout court. Merci. Donc, je vois là que Sir Abdelrahman veut intervenir, peut-être. Micro, Sir Abdelrahman, micro, on ne t'entend pas. Malheureusement, on n'entend pas. Très bien, très bien. Tout d'abord, je vous remercie pour cette initiative parce que moi, je l'ai unique. J'ai pas vu, je ne citerai pas les autres écoles qui ont pris cette initiative-là. Et tout d'abord aussi pour le choix de l'intervenant, c'est un coach qui est connu et reconnu. Donc malheureusement, il est beaucoup plus reconnu à l'extérieur que chez nous, comme d'habitude. C'est qu'après avoir découvert que quelqu'un a émergé quelque part, qu'on se rappelle qu'il est marocain alors qu'on l'avait oublié au début. Bon, bref. Moi, mon souci, c'est-à-dire toute l'intervention qui a été faite par le coach est très intéressante parce qu'il nous a rappelé un petit peu nos devoirs envers nos enfants en ce moment un peu particulier et peut-être nous a rappelé aussi notre comportement à revoir non seulement en cette période mais pour toute l'année scolaire. Moi, mon souci, c'est après le confinement, c'est-à-dire que ce problème de concentration, il se pose énormément ici au Maroc. Parce que, comme je l'ai dit dans un message que j'avais transmis, il y a un problème de lourdeur et de la charge de travail pour nos enfants. On a des programmes qui sont trop chargés. Les enfants ne disposent pas d'activité. Vous, madame, qui vous êtes à l'extérieur en France, vous savez très bien que, même si pour moi le système français n'est pas vraiment une référence, que les enfants, ils ont beaucoup plus les études le matin jusqu'à vers 14 heures. Après, c'est les activités, moi je dirais parascolaires, celui qui veut faire de la musique, du sport, du dessin. Nous, on n'a plus rien de ça. Nos enfants étudient de 8 heures du matin jusqu'à 18 heures. Et quand ils rentrent, ils ont des devoirs à faire. Quand est-ce qu'ils vont lire? Vous dites lire. Ils ne peuvent plus lire. Le cerveau, il est saturé. Il ne peut plus se concentrer. Et la concentration d'un enfant, comme vous dites, c'est 10 minutes, et peut-être même, je dirais même jusqu'à 30 minutes, et après, il n'arrive plus à capter.
Et c'est ça le malheur, c'est que nos programmes doivent être un petit peu allégés. On est en train d'inculquer à nos enfants des choses parfois qui sont inutiles dans ce monde-là actuel. Et on est en train de leur apprendre des choses que peut-être qu'ils verront ou peut-être qu'ils trouveront sur le net. Et c'est ça notre problème, madame. C'est que comment revoir notre système éducatif pour pouvoir mieux réussir les études et permettre à nos enfants de se concentrer dans leurs études et aussi de jouir un petit peu de leur temps de repos, de reposer leur cerveau, de s'amuser, de découvrir d'autres choses, de faire fonctionner leur intelligence. Il a parlé du collectif. Comment voulez-vous développer le collectif dans un milieu, moi je dirais, carcéral? C'est-à-dire que l'enfant est emprisonné dans les études. Il n'arrive plus à s'en sortir. Il est tellement saturé qu'il y a parfois un rejet. Et d'ailleurs, les sociologues, à un certain moment, ils avaient développé ce qu'on appelle la théorie de l'enfant fatigué. L'enfant, il est brillant au début, et arrivé à un certain moment, un passage d'un certain niveau, il ne fournit plus aucun effort et les parents se demandent qu'est-ce qui est arrivé à mon enfant. Votre enfant, il est fatigué. C'est normal. Et merci, madame, encore pour votre intervention. Merci, Haj Omar, parce que c'était vraiment exceptionnel. J'ai apprécié beaucoup et bon courage pour tout le monde. Merci. Merci, Sir Abdelrahman, pour cette intervention pertinente. Donc, je cède la parole à madame Fdoua. D'accord? D'accord, très bien. Merci, monsieur, pour votre commentaire et votre intervention que j'approuve totalement. Je suis tout à fait d'accord avec vous. Le programme scolaire est très lourd par rapport à l'âge de nos enfants. Et comme vous dites, le système français n'est pas une référence parce que nos enfants, enfin moi les miens, ils ont cours jusqu'à 16h, enfin de 8h30 jusqu'à 16h30. Et après, effectivement, ils vaquent à leurs activités, mais c'est vrai que je vois, les enfants sont très fatigués le soir. Maintenant, moi personnellement, j'ai appris à mes enfants la lecture à l'âge de tout bébé. Tout le monde rigolait, tout le monde se moquait de moi, mais moi je lisais des histoires à mes enfants à l'âge de 2 mois, ce qui a valu que mes enfants, maintenant, même à l'âge de l'adolescence, ils continuent de lire le soir, parce que la lecture, pour eux, c'est un moment de détente, c'est pas un devoir. C'est un moment de détente. Donc, même si leur cerveau est fatigué, ce petit moment de lecture, cette petite demi-heure, 20 minutes, 15 minutes de lecture, elle est essentielle pour qu'ils voyagent un petit peu. Et ce qui est superbe, c'est que les neuroscientifiques ont fait des expériences qui ont prouvé que l'enfant, et même l'adulte d'ailleurs, tout le monde, hein, quand on dort sur une expérience positive, on dort bien et le lendemain, on se réveille en forme et avec un bon mental. Donc, cette lecture, c'est un moyen aussi de leur garantir le bien-être et de leur garantir le développement cognitif parce que le cerveau continue de fonctionner dans la nuit. Quand l'enfant ou quand l'adulte, quand nous sommes endormis, notre inconscient, lui, il continue de travailler et surtout, toutes les opérations de mémorisation se font dans la nuit, se font quand l'être humain est en train de dormir. Donc, je suis d'accord avec vous qu'il y a une lourdeur et une charge très conséquente par rapport à l'enfant. Profitons justement du confinement pour permettre à nos enfants de jouer plus que d'habitude. Si d'habitude, ils sont à l'école de 8h à 18h, ben maintenant, on va s'adapter bien sûr aux cours en ligne s'il y a des cours en ligne. Si vous avez des devoirs qui vous sont envoyés par mail ou sur des plateformes éducatives, ben répartissez le temps. Moi, mes enfants, ils travaillent de 10h à midi et de 14h à 16h, c'est tout. Et quand ils ont quelque chose qui reste, ben on fait une petite pause et puis on reprend à un moment où ils sont détendus et ils sont à jour. Ils sont à jour. Pourquoi? Parce qu'un enfant reposé, un enfant qui dort bien, un enfant qui mange bien, un enfant qui joue, il est beaucoup plus performant quand il est face à ses devoirs, parce qu'il est plus concentré. Le problème, c'est que quand l'enfant n'est pas concentré ou quand il a besoin de jouer alors qu'il n'a pas joué, quand il a besoin de décharger son énergie alors qu'il ne peut pas faire ça, ben par conséquent, la tâche qui pouvait lui prendre 10 minutes ou le devoir qui pouvait lui prendre 10 minutes, eh ben, il est délayé dans le temps et il lui prend 30 minutes ou voire 1 heure parfois, voire il prend beaucoup plus de temps et il n'est toujours pas accompli. Pourquoi? Parce que l'enfant n'est pas concentré. Donc,
On ne peut pas changer le système scolaire marocain ni français d'ailleurs. Enfin, si on veut changer, il faut qu'on aille vivre dans les pays scandinaves. Eux, par contre, sont une référence là-dedans. En revanche, on peut apprendre à nos enfants à apprendre d'une façon intelligente et rapide, en leur apprenant la concentration, en leur apprenant aussi des méthodes d'apprentissage, comme je ne savais pas si vous connaissez toutes ces techniques de carte mentale, par exemple, ou justement l'apprentissage ludique. Essayez vous aussi de créer des petites choses qui vont aider vos enfants à apprendre de façon ludique. Et par ailleurs, permettez à vos enfants de jouer, permettez à vos enfants de faire d'autres petites choses ou de découvrir d'autres activités. Aujourd'hui, les enfants ne peuvent pas faire leurs activités à l'extérieur de la maison. Oui. Apprenez-leur la respiration profonde, apprenez-leur la méditation. Si vous voulez que leur esprit se clarifie et qu'ils puissent être plus concentrés et plus performants, sans pour autant que ça leur demande un effort physique et mental considérable, apprenez-leur la méditation, apprenez-leur la relaxation, apprenez-leur la visualisation, imaginez des choses. D'ailleurs, Madame Hind tout à l'heure qui a parlé de la mémoire auditive, on peut demander par exemple à l'enfant de s'allonger, de fermer les yeux, et c'est le parent qui lit l'histoire, par exemple, et on demande à l'enfant de ne rien faire. L'enfant, spontanément, il va créer les images de l'histoire que vous êtes en train de raconter dans sa tête. Il va les imaginer, il va en rêver. Donc, il va voir le film de l'histoire passer dans sa tête. Donc, aidez-le à faire ça, par exemple. Voilà une petite astuce qui pourrait servir peut-être pour passer un bon moment avec votre enfant et en même temps pour favoriser son développement cognitif. On ne peut rien faire pour le système scolaire, mais on peut agir à notre manière et de notre point de vue pour aider nos enfants à être, oui, performants parce qu'on leur demande des résultats scolaires et parce que le système est fait ainsi, même si, bon, moi personnellement, je suis contre ce système, mais bon, on vit en société, on ne vit pas tout seul dans notre monde et en même temps, on leur donne l'occasion, on leur crée cet espace justement de repos. Et une autre chose, on veille à leur sommeil parce que être parent, c'est aussi faire respecter des règles. L'une des règles les plus importantes, c'est le sommeil des enfants, parce que c'est le sommeil qui permet à l'enfant de mémoriser, de se reposer et d'être énergique le lendemain pour apprendre rapidement. Donc, si on ne peut pas changer la charge du travail, bon, on peut jouer sur cette charge de travail pour la rendre la moins lourde possible en aidant notre enfant à être performant et à passer le moins de temps possible à faire cette voie. Merci, Madame Fedwa, pour cette réponse plus ou moins exhaustive. Je sais que les dimensions sont encore plus longues, mais نشوفوا دابا إذا كاين شي سؤال من عند الأخوات والإخوان أذكركم السلام عليكم. أعتذر مدام بأننا في 5:30. إذا جات على خاطركم نزيدوا واحد 10 دقائق et on clôture هذا le débat. Merci. تفضلي مدام. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. معكم مدام أطاع الله. نشكركم بزاف على هذه الالتفاتة وفريمون جات في وقتها وحنا محتاجين ليها. نحاول نقول السؤال ديالي باختصار. هو حنا هضرنا شي شويه على لي زونفون بغينا نهضروا شويه على لي زادوليسون. المشكل ديال لي زادوليسون مع الكونفينمون ومع لي ريزو سوسيو ومع ما كنقدروش نحيدوا لهم حاجه ولا نفرضوا عليهم شي حاجه. عرفتوا ليطاب بسيشيك ديالهم كيفاش كتكون. ما كرهناش الا مشكوره الكوتش ديالنا فيدنا الله يجازيها بخير وشكرا جزيلا. كيف نقدروا نتعاملوا مع لي زادوليسون فيزافي لي ريزو سوسيو عاود ليوتيليزاسيون ديال اون جينيرال ديال لي سمارت فون مع كاع المسائل ديال العولمه وعاد زيد الكونفينمون. وكنشكرك بزاف. شكرا سي المدير وكاع الطاقم ديالكم. كنشكروا هذه البادره الطيبه وشكرا جزيلا. شكرا لك السيده أطاع الله. كتعرفي انا اذا سمحتي الاستاذه فدوى غادي ناخذ الكلمه واحد جوج كلمات في الموضوع هذا. الموضوع ديال لو كونفينمون بالنسبه لي زادوليسون هو موضوع واسع وطويل وعريض وخصو جلسه خاصه. لذلك اذا لاحظتوا ملي درنا هذا الاقتراح هذا
قلنا بان غادي نشتغلوا على لي زونفون دو 6 à 11 ans. كاينه واحد اون سيغتان هوموجينيتي مجموعه ديال لي بارامتر سواء سو لو بلان مونتال ولا بسيشيك ولا الى غير ذلك. وملي كنتعداو هاد الفرونتيير ديال 11 عام ونص، نتوما كتعرفوا ما بين الفتاة والفتى، وهذا الباساج من لونفونس لادوليسونس، هذه مجموعه ديال المتغيرات اللي كتحدث، متغيرات داخليه ونفسيه شعوريه لا شعوريه الى اخره، وكنوليو كنتحدثوا في واحد الفاز اخرى انديبوندون توتالمون على المرحله الاولى. فنشكر على السيده عطاء الله على السؤال كما كان الحال، لان انا هذا الهوس هذا الهم ديال الوالدين انا عارفه كيفاش هو. ونعطيو الكلمه للسيده فدوى مع العلم ان كيفما كان التدخل ديال السيده فدوى غادي يحتاج لواحد الجلسه خاصه بهذا الموضوع هذا، بغيت نشدد على هذا الموضوع، وغادي تكون غنيه جدا الجلسه مع لي زادوليسون. شكرا استاذ. فعلا هو الموضوع ديال موضوع متشعب جدا، وكيدخلوا فيه مجموعه من الاشياء اللي هما مختلفين على لا ترونش داج اللي كنتكلموا عليها حنا اليوم، لانه وجدانيا عاطفيا نفسيا المراهق ما عندوش نفس المشاكل ديال الطفل ما بين 6 و 11 سنه. لكن هذا السؤال ديال السيده كيخليني نتوجه للاباء ديال الاطفال بين 6 و 11 سنه باش نقول لهم بانه في هذه المرحله خاصكم تقننوا الاستهلاك ديال الاطفال ديالكم للشاشات باش في المراهقه ما يكونوش دي زاديكت لي زيكران، لان خصكم تعرفوا هذا نوع جديد من لي زاديكسيون اللي كيتكلموا عليها الاطباء، وهو لي زاديكسيون ريزو سوسيو، لي زاديكسيون لي زيكران الى غير ذلك. فيمكن نخصصوا واحد الويبينار، واحد اون اوتر كونفيرونس نتكلموا فيها على المراهق، ولكن انا كنتوجه للاباء الاخرين كنقول لهم هذا هو الوقت اللي تفرضوا فيهم القوانين ولي ريغل دو كونسوماسيون ديال لي زيكران في البيت ديالكم. انا مثلا عندي الويفي في البيت، ولكن الويفي مقنن في لي زيكران ديال الاطفال ديال المراهق خصوصا. عندي مراهق في البيت فما عندوش لا ويفي توت لا جورني 24 اور سور 24 باش ما يتشتتش الانتباه ديالو، لانه احنا كنتكلموا على التركيز. ففاش الطفل كيكون مركز وكتجيه واحد لا نوتيفيكاسيون في التليفون ديالو، لا نوتيفيكاسيون اي دور 1 سكوند، ولكن باش هو يرجع يركز من جديد فهذا كيطلب منه 20 دقيقه اخرى، فاحنا كنضيعوا الوقت. لهذا مثلا انا من بين الامور اللي حطاها في البيت واللي حنا متفاهمين عليها هو ان حاطه اوقات معينه للاطفال ممكن يبوف سو كونيكتي لي ريزو سوسيو والانترنت، وهذه الاوقات حددناها طبعا مع الطفل، هو اللي قرر بنفسه الاوقات اللي غادي يتصل بها مع الاصدقاء ديالو الافتراضيين في لي ريزو سوسيو. فلهذا احنا دخلناه في لا ديسيزيون كانها سا ديسيزيون، ولكن حطينا فيها بعين الاعتبار انه احنا كاباء فضلنا اننا نقوموا بهذه العمليه هذه باش ما نبقاوش يعني ندخلوا في واحد الصراع مع الطفل، خاصك تحبس ما خاصكش تحبس الى غير ذلك. دورنا كاباء اننا نحطوا القوانين، وشحال ما حطيناهم بكري شحال ما كنتفاداو هذه المشاكل في وقت المراهقه. كذلك يمكن شيء بسيط يساعد مثلا الاباء اللي كيعانيوا من نفس المشكل، هو انه خصوا وقت المراهقين ديالكم، خاص التواصل ديالكم معهم يكون دائم ومستمر باش ما يبقاش الطفل في ديك العزله وكيولي فريسه ديال مواقع التواصل الاجتماعي والانترنت الى غير ذلك. ضروري تخصصوا وقت للتواصل مع الاطفال ديالكم ولو نص ساعه في اليوم، تكلموا فيهم مع الاطفال ديالكم، سولوهم على شنو داروا في اليومي ديالهم، شنو هما المشاكل ديالهم، شنو هما النجاحات ديالهم، خلقوا داك الفرص ديال التواصل باش حتى فولي ديزوريونتي ان بتي بو على دوك على لي زيكران. وان شاء الله يمكن مع الاستاذ نقوموا بواحد الويبينار اللي نتكلموا فيه على هذا المشكل تحديدا. لا سمحت السي عمر. نعم، اذا من فضلكم غادي نقترح عليكم اذا جات على خاطركم يكون هذا اخر سؤال، اخر تدخل. لا سمحت السي عمر. تفضل سيدي. السلام عليكم. كنشكروا السي محمد الراقي
علاش نشكر ديجا بعدا السي عمر وبيان سور مجموعه مدارس ايطال على هذه الالتفاته صراحه مشكوره وشابوبا وميم طون كنشكروا الاستاذ الكاتب على صراحه سون بريونتيسيم الانترفونسيون اللي كانت شامله. أنا غير عندي une intervention qui sera quand même un peu généraliste par rapport à notre situation actuelle. On est dans une phase et sincèrement, je parle de moi-même, on n'a pas montré quand même une certaine intelligence pour s'adapter à cette situation. Si la définition de l'intelligence est de pouvoir dealer en face d'incertitude, sincèrement, on n'a pas eu une intelligence réelle face à cette pandémie. Et je parle de moi-même et j'explique sur le principe des chaînons. Comment? Déjà, les enfants, face à cette situation, on leur a imposé des choses qui sont liées à notre culture et un héritage de culture et on a imposé des choses et malgré la patience d'Yenna, le diable fait des galons. À chaque fois, la pression, on des signes d'agressivité face à nos comme j'ai dit, l'éducation, la formation initiale et tout. وهذا il interpelle là est-ce qu'on se connaît soi-même. Ça c'est une chose incroyable. On le découvre avec les enfants, mais on a beau se maintenir vraiment dans une situation paisible, mais à un certain moment, on pète les plombs et on commence à s'énerver. Ça veut dire que nous-mêmes, on ne se connaît même pas. Et de là, j'interpelle madame s'il y a une possibilité, Inch'Allah, les webinaires prochains, déjà nous aider à se connaître soi-même, pour intervenir avec les enfants. هذه من جهة. من جهة أخرى, les enfants face à cette situation, في الحقيقة ماشي هما اللي خصهم نعرفوا كيفاش يتكونسونطراو. خصنا حنا نعرفوا كيفاش نعرفوا نفوسنا وكيفاش نتعاملوا معهم pour la concentration. وراه الأستاذة راه أشارت ليها بشكل مفصل. Mais أنا j'insiste sur le fait que يعني الحلقة الكبيرة والمهمة هي الآباء والأمهات اللي خصهم يعرفوا ريوسهم. إلا كانت الأستاذة ممكن غير تعطينا نبدا على هذه المسألة هذه وكيفاش نقدروا نعرفوا نفوسنا وكيفاش نقدروا نديليو افيك لي زونفون ديالنا. وشكرا. شكرا أستاذ. أنا نبغي نشكرك على هذا باردون أستاذة فدوى. Je vous en prie. أنا كنقص شوية على الهضرة لأن السؤال في حد ذاته هو سؤال عنده راهنية ديالو، هو السؤال ديال تو لي طون. هذا السؤال هذا هو سؤال اللي أي واحد فينا وصل الأبوة أو الأمومة وبدا كيتعامل مع الطفل غادي يطرح هذا السؤال. والسؤال هذا سؤال طرحته الفلسفه اليونانيه في القديم. اعرف نفسك بنفسك. وهذا اعرف نفسك بنفسك هي اللي كتطرح لنا بحده وبدقه وبخطوره الحالات الاستثنائيه ديال الحاجات. يعني ملي كيكونوا شومان فازون حنا غاديين بدون سونز اوبستاكل في الحياه وكنقولوا بان تو تي بيان، ما كنعرفوش كيف فيني بيان وي نو، مي تو تي بيان احنا غاديين واحد النهار من كانت تكون الكبوه الاولى العثره الاولى كنقولوا ايوا كيسكو جو في الموناتيتود، كيفاش نجتهد مع وليداتي، كيفاش خص هاد الوليدات هادو ملي ندخل من الخدمه جو مو روتيان باش ما نخليش الضغط ديال الخدمه يخرج على الدراري، كيفاش هاد الدراري هادو يكونوا اكيليبري ما بيني انا وما بين امهم. هذه اسئله، وهذه الاسئله كلها هي اعرف نفسك بنفسك. دونك فوالا هذا سا سي اون كيسيون فيلوزوفيك تري بروفوند
وملي كنطرحوها معنا كندخلوا في سكون دابيل لو كيستيونمون. ما كنجاوبوش، كنجتهدوا باش نبقاو نعرفوا راسنا اليوم احسن من البارح، وغدا غادي يكون احسن من اليوم افيك سو كون ابيل لو براكسيس، مع الممارسه، مع الجلاس مع الوليدات، مع هاد الشيء هاد لي زانغريديون كلهم اللي تحدثت عليهم الاستاذه فدوى. ملي بدات كتعطينا بعض التفاصيل الدقيقه كيفاش هي كتشتغل مع وليداتها. واعتذر ان انا نقزت لك على مجال التخصص ديالك استاذه، تفضلي. C'est très intéressant ce que vous avez dit, je vous en prie. Et je remercie le monsieur qui a posé la question parce que je trouve que c'est une très belle façon de conclure notre webinaire, parce qu'on parle des enfants. Mais est-ce qu'on parle de nous, justement? Est-ce qu'on se connaît? Est-ce qu'on se connaît dans toutes nos dimensions d'être? Parce que l'être, c'est le père ou la mère, c'est le mari, le conjoint, la conjointe, c'est l'ami. Vous êtes qui? Donc là, c'est une question existentielle. Et بما أن الأستاذ جباري تكلم على الفلسفة اليونانية، ذكرتني بواحد القولة ديال أفلاطون اللي كيقول بأنه الإنسان أحسن تربية اللي يمكن يتلقاها الإنسان هي لما كيوصل لسن الرشد وكيبدا يربي راسو بنفسه. لأن التربية اللي تلقيناها عند والدينا وفي المدارس إلى غير ذلك هي التربية ديال حسب القناعات وحسب القرارات ديال دوك الناس اللي رباونا، اللي هما نو ريفيرون في لافي، والدينا، المعلمين ديالنا إلى غير ذلك. لكن لما كنبداو كنربيو ذاتنا ونربيو نفسنا بنفسنا، فكنربيو نفسنا انطلاقا من قناعاتنا وانطلاقا من التجارب الحياتيه ديالنا وانطلاقا من لا ميسيون دو في ديالنا اي لو سونس كون فو دوني ا نوتر في. كيفاش بغينا راسنا نكونوا مع ذاتنا، كيفاش بغينا راسنا نكونوا في علاقتنا مع الاخر. الاخر يمكن يكون هو الزوج او الزوجه، يمكن هو الاب او الام، يمكن هو يكون الطفل او الابن او الابنه الى غير ذلك. وانا شخصيا في طريقتي في الكوتشينغ لما كيجي عندي شخص كيطرح عليا واحد المشكل، جو لي بروبوز ان كوتشينغ سكون ابل هوليستيك، c'est-à-dire coacher la personne dans toutes ses dimensions d'être. لانه لما الانسان كيعرف ذاته كينجح في كل ممارساته الحياتيه، حتى اللي كيفشل فيها كيشوفها على اساس انها نجاح واساس انها درس. لهذا احنا فاش تكلمنا هذا النهار على الموضوع، انا جي دوني دي بتيت phrases qui ont un sens subliminal ديال الاب والام. حنا تقدمنا بالنصائح للاباء وللامهات ماشي للاطفال، لان الاطفال في هذا السن هذا هما العصاره ديال التربيه ديالنا، هما النتيجه ديال التربيه ديالنا. الطفل كيتخلق بون باج بلانش. Ses pensées, ses émotions et ses comportements sont le fruit de notre éducation في هذا العمر اللي حنا كنتكلموا عليه اليوم. إذا خصنا نكونوا حريصين جدا على كيفاش كنبرمجوا داك الطفل، كومون نو لو بروغرامون، كومون نو سومون تران دو لو فورماتي. لأن من 0 à 7 ans هنا كدار لا بروغراماسيون الأولى في عقل الطفل. من 7 ans à 14 ans on peut changer des choses. À partir de 14 ans ça fait. L'enfant il a grandi, il commence à jouer dans la cour des grands et du coup il apprend aussi de l'extérieur, il prend aussi de ses expériences de vie, de ses relations avec les autres, etc. etc. دونك الدور ديالنا مهم جدا، وباش نقوموا بهذا الدور بواحد الاساس متين خصنا نعرفوا ذاتنا. اول حاجه خصنا نعرفوها على ذاتنا شنو هما نو فالور في لافي. لي فالور شنو هما نو كرويونس ليميتانت اي نو كرويونس ريسورس. داكور؟ شنو هو لو سونس او شنو هي لا ميسيون دو في اللي بغينا نعطيوها لراسنا. واش انا بغيت نعيش غير زايد كيف ما قال الاستاذ جباري، يعني بون كنطيح ونوض الى غير ذلك على حسب التجارب اللي كنتعرض لها، ولا عندي واحد الهدف، عندي اون فيزيون اللي هي جيري بار مي فالور. لان لي فالور هو لو جي بي اس انترن ديال الشخص. واش داكشي اللي كديرو، كيفاش كتربي ولادك، كيفاش كتشتغل، كيفاش هي علاقاتك مع الاخرين، واش هادشي كامل كينطبق مع لي فالور ديالك وكينطبق مع ليماج كو تو دو توا. يعني الانسان خصو يعرف شنو هي ليماج كيلا دو لوي، وهاد ليماج ديالو راه فيها شقين، فيها لا بيرسيبسيون كيلا لوي ميم دو سون ايماج et la perception de l'autre. Et l'autre, ça peut être notre enfant. Donc on peut apprendre de nos enfants. Et pour conclure par rapport à notre sujet de ce jour, les adultes, quand on devient parent, كنطيحوا في واحد لو بياج اللي سميتو ليفي بيغماليون، اللي هو لي بروجيكسيون. اون سو بروجيت. الطفل فاش كيتزاد حنا ديجا اون سي بروجتي
On veut que ce garçon ou là, cette fille soit poli, on veut qu'il soit performant, on veut qu'il soit le premier de sa classe, on veut qu'il soit médecin, on veut qu'il soit ingénieur, on veut qu'il soit. عندنا déjà واحد الفكره مسبقه، واحد الصوره رسمناها في الخيال ديالنا، بغينا داك الطفل يكون عليها. فلما الطفل كيدير واحد لو كومبورتمون، كيقوم بواحد السلوك اللي يتعارض مع لا بروجيكسيون ديالنا، كنتعصبوا باسكو يعني داك الشيء عميق جدا، يمكن ما غندخلوش فيه اليوم، ولكن هذه من بين الاشياء اللي كتخلي الانسان يتعصب لما كيقوم بالواجبات مع الطفل ديالو، لانه كيكون عنده اون ايماج على الطفل ديالو انه اذكى طفل في العالم، انه لو بريونتيسيم في العالم غير ذلك. فلما الطفل كيخطا، هذاك الخطا كياخذ لو بارون كونتر لوي، سي كوم سي سيتي سون ايرور على لوي، فلهذا كيكون داك التعصب. فكنشكرك سيدي على هذا الكيسيون، وكنتمنى ان الناس كلهم يطرحوا على نفسهم كي سويج، quelle est ma mission de vie, quel est le sens que je veux donner à ma vie, quelles sont mes valeurs et mes croyances, باش comme ça داك l'héritage culturel يكون le plus sain possible. Et tout ce qu'on transmet à nos enfants يكون الاشياء الجميله اللي تعلمناها، ماشي الرواسب اللي كنحاولوا حنا بنفسنا كاشخاص التخلص منها. Très bien. Merci. Est-ce qu'il y a encore d'autres questions pour conclure? Donc voilà, باسمكم جميعا أتقدم بالشكر الجزيل للسيدة فدوى القبسي، وكان نشد بحرارة على يديها بأن العمل اللي قمت به معنا على وجه التحديد هو عمل يساهم في الاكتشاف رفع الالتباس حول مجموعة من القضايا التي تهمنا في إطار العلاقات التي نبنيها مع الأبناء ديالنا. هذا الأول. الثاني هو أن على كل حال العمل اللي كنقوموا به هو عمل كما يعلم الجميع، هو عمل مؤسسي عنده مجموعة من الإكراهات. نحن نشتغل في إطار مؤسسة، وانتم كذلك حيت سبتوا راسكم devant un paradigme، سبتوا راسكم انتم داخل المؤسسة، ولكن من خلال البيوت ديالكم، داخل البيوت ديالكم كتشتغلوا وكتنزلوا واحد البرامج معنا، واحد المناهج بصحبة المعلمات والمعلمين. وهاد الوقفة ديال المعلمات والمعلمين هي اللي كتهمني في ناحيه تربويه بيداغوجيه انسانيه اللي فيها لي فالور، فيها هذا الشيء اللي كنهضروا عليه. انا كنشكر الناس اللي كيبذلوا الجهد مع وليداتنا، كيشتغلوا في هدوء. وانا كنعرف المعاناة اللي كيعانيوها المعلمين، لأن انطلقنا من حقبة إلى حقبة جديدة كل جدة، وكلنا نتلمس التعلم. الوالدين كيتلمسوا التعلم، المعلمين كيتلمسوا التعلم، الإدارة كذلك تتلمس التعلم، ولكن في وسطنا الأبناء اللي بغيناهم يكسلوا. نرجو أن نكون قد وفقنا في منطق الأزمة، وفقنا في القيام بهذه المهمة أحسن قيام. بهذه الكلمة كنختم هذا الويبينار، وكنقول لكم جميعا، أنتم جميعا، ومن خلالكم نقول للسيدة فدوى شكرا على الوقت اللي منحته لنا، شكرا على جميع التوجيهات والمعارف ولي زاستيس كما كتبغي هي تسميهم اللي قدمت لنا باش نتعاملوا مع وليداتنا. شكرا لها على سعة الصدر ديالها لتقبل التدخلات ديال السيدات والساده المتدخلين، ونضرب لكم موعدا في حلقات مقبله ان شاء الله كذلك. ميرسي بوكو.
شكرا لكم، شكرا استاذ جباري، وشكرا لجميع الاباء والاهالي اللي كانوا معنا اليوم، وكنتمنى نكونوا وفقنا في اننا نوصلوا بعض الرسائل. ونبغي نقول للاباء لان الهدف من هذا لي ويبينار ماشي هو ان الاباء يسو كولبابيليز او يحسوا بالذنب تجاه اطفالهم. الانسان هو سي ان شانتيون اون ناريت جامي دابروندر، كنكبروا على كل شيء على لابرونتيساج. فشكرا لك، وكتبقى المسؤوليه التربويه هي مسؤوليه يعني مشتركه بين الاباء وبين المعلمين. وشكرا pour tout ce que vous avez fait. Et puis si vous voulez avoir des ressources, des podcasts concernant les enfants, toutes mes interventions à la radio sont enregistrées dans une chaîne YouTube qui s'appelle Coach Fedwa Al-Khabsi. Vous pouvez vous y référer. Il y a beaucoup de podcasts sur l'éducation, sur les enfants, etc. Et j'espère que ça vous sera utile. ميرسي بوكو. دونك اخبركم بان هذا اللقاء استعملنا فيه لو سونتر دي زيتود دكتورال في يونيفرسيتي ابن طفيل دو قنيطره، اللي كنقدم له جزيل الشكر على عنايته وعلى تشجيعه لمثل هذه المبادرات. فشكرا للسيد المدير، مدير مركز دراسات الدكتوراه، وأتمنى لكم نهاية يوم سعيد. شكرا لكم. Le nom de la chaîne, s'il vous plaît. Le nom de la chaîne, on va le partager avec vous sur WhatsApp.